اپنی مثال آپ ہمارے علاقے کے انتہائی درویش سید بابا جواد علی رضا شاہ صاحب، ان کے فوراً بعد شہباز پاکستان، آبروئے قصیدہ، خزینہ القصائد، حسینی گولڈ میڈلسٹ جناب جواد غلام مصطفیٰ علیانی صاحب، آپ دیا بآواز بلند صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جنتل پہاڑ تے تے نعت علی، علی، علی۔ مستل میری تو ہر تلوں مستل تو شاہ علی۔ نام علی تاں سݨدے ہاں بڑے دور سے، میری تستی تو بھر دو محمد سے نور سے۔ رب صل علی محمد و آل محمد۔ میݙا مولا سجاد دی رات دا واسطے، امام حسن دی آمد دا واسطے، سارے آمین آکھائے۔ بانیان دے جتنی بزرگ ٹردن انہیں دے درجات بلند فرما۔ مجاہد حسین دے جتنی مومن موالی ٹردن انہیں دے درجات بلند فرما۔ کربلا آلیں دی سندن نصیب فرما۔ انہاں سارے مومنیں دا تلایا قبول فرما۔ علی ولی اللہ پڑھݨ والیں دی حفاظت فرما۔ موت توں پہلے جوہداں دی زوالی نصیب فرما۔ امام زمانہ دا ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، حسینیت، حسینیت، حسینیت۔ سارے پرسوں جان نیاز حسین میݙو ݙے۔ ونڄا نہ چچا نے۔ تار تروڑ ݙیندی۔ ہک اچی صلوات پڑھو۔ میں مکئی ٻیٹھا۔ ٻاہرواں آوݨ والا اے۔ ہائے تر چھوڑی۔ پھر ہلا چھوڑی دیا۔ اتر میݙے بارے تے۔ نعرہ حیدری۔ ٻاہرواں آوݨ والا اے۔ پڑھدا جے توں دعا چاہندی ہووے آمین تے ہتھ چا۔ مکئی تھل رات دا ٹائم، میکوں پتہ ہے تھکے ٻیٹھے ہو۔ ٻاہرواں آوݨ والا اے، پردہ ہٹاوݨ والا اے۔ ٻاہرواں آوݨ والا اے، پردہ ہٹاوݨ۔ نعرہ حیدری۔ ٻاہرواں آوݨ والا اے، پردہ ہٹاوݨ والا اے۔ ٻاہرواں آوݨ والا اے، پردہ جیڑھا اڄ سوچݨا تھیسی، اللہ کریسی تݙاں نہ تھیسی۔ جشن منیندن بابا۔ توجہ کرنی ہے۔ ٻاہرواں آوݨ والا اے، پردہ ہٹاوݨ والا اے۔ ٻاہرواں آوݨ والا اے، پردہ ہٹاوݨ والا اے۔ ݙاݙے علی دا چہرہ سر ہلا چھوڑی۔ ݙاݙے علی دا چہرہ، ݙاݙے علی دا چہرہ تھاکوں ݙکھاوݨ والا اے۔ ٻاہرواں۔ ٻاہرواں آوݨ والا اے، پردہ ہٹاوݨ والا اے۔ ٻاہرواں آوݨ والا اے، پردہ ہٹاوݨ والا اے، ٻاہرواں آوݨ والا اے، اے رولا مکاوݨ۔ سر ہلا چھوڑ۔ نعرہ حیدری۔ اے رولا مکاوݨ والا اے، اے رولا مکاوݨ والا اے۔ بھلا امام زمانہ توں ٻولے نا۔ توجہ کرنی ہے۔ اے رولا مکاوݨ والا اے، اے رولا مکاوݨ والا اے۔ ہݨ تلوار چاوݨ۔ واہ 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 واہ۔ نعرہ حیدری۔ ہݨ تلوار چاوݨ والا اے، ہݨ تلوار چاوݨ والا اے، ہݨ تلوار چاوݨ والا اے۔ بی بی the اے دید دشمن، بی بی the اے دید دشمن، پھاسی چڑھاوݨ۔ علی حق، علی حق، ٻولو، ٻولو، علی لال۔ بے حد لعنت۔ کیا ہے؟ وسدے رہو۔ جتنا تھوڑا بزرگاں نہ پڑھو چاچے۔ توں تلا ساتھ ݙیویں۔ ہائے ہائے۔ اتے وی نہ۔ میݙے بعد سلطان ٻیٹھا نا۔ ہائے، پہلے ہت تے سݨ میں نیاز حسین۔ اچا؟ نہ مار۔ 11 22 نہ چیتڑے وی لا ݙتے۔ ہاں؟ نعرہ حیدری۔ آپ لائن ڄاݨے تے حسین ڄاݨے، ذلے دے دور۔ ہاں۔ او علی حیدر۔ ہائے، ہائے، ہائے۔ میݙے مولا علی دا۔ واہ، پڑھݨ والے دی کمال ہے۔ ہے محتاج زمانہ، ہے محتاج زمانہ، میݙے مولا، اچی چلو، داد تھولی ہے، پنی وی تھرے دے۔ ہے محتاج زمانہ، ہے محتاج زمانہ، میݙے مولا علی دا، ہے محتاج زمانہ، ہے محتاج زمانہ۔ او میݙے، میݙے، او میݙے مولا علی۔ طبیعت سے صحیح ہے تہاݙی؟ مولا تیری نیاز قبول فرماوے۔ توجہ تلنے بھٹی صاحب کلام چاہیے۔ زندگی دا کوئی پتہ نہیں، شعر پڑھ چھوڑاں۔ پڑھݨ والے توڑ ڄائن۔ تو چھتر نہ متاں پڑھ سڳاں میں۔ شام علی سین تا تے میں پڑھ سڳاں۔ اتے پتر نہیں پڑھ سڳدا اتے۔ توجہ تلنی ہے۔ ہر پھل دی اپݨی خوشبو ہے۔ بھٹی صاحب کلام چاہیے۔ آسی حضرت مہدی۔ اچی تھڑے داد تھولیے۔ جیڑھا اڄ سوچݨا تھی، اللہ تیرے چیتے نہ آنا تھی۔ میݙے وارو سر ہلا چھوڑی نہیں آ جاؤں ہے۔ علی۔ انشاءاللہ جبریل ٻلھیسی پنی وی کھڑے کے۔ آسی حضرت مہدی، نبوی دین دا ہادی۔ آسی حضرت مہدی، نبوی دین دا ہادی۔ آسی حضرت مہدی، نبوی